دي كومبين كما باعوا والله غير محمد القطعك باسكو ليكزومبل تيب دو لا ميديوكريتي دو شامبيونا العام هذا سي لا جيسكا لا جيسكا سو لو بلون تكنيك سي لو بروميير ايليغابل اون لا لا بلو موفيز ايكيب الشيخ depuis la création de la GISCA. Donc 10 matchs nuls. Ouais, non, ouais, non, non, à la belle, quand les supporters de la GISCA, à la belle, ils chauffent l'émission, à la belle, ils disent non. À belle que tous les supporters de la GISCA exigent le départ de Hennachi. Ils ne peuvent plus. À belle que c'est incroyable. À belle qu'il faut être un fou pour faire ce qu'il est en train de faire. Il peut dire qu'il y a un peu de temps, il y a un peu de temps. Au lieu d'Ahmed Rabbi, il demande des excuses par rapport à l'année chaotique de la GISCA. Juste à la fin du match à CRB, Slick. Il faut les entraîneurs. Direct les entraîneurs. C'est pour leur montrer la voie de sortie. Il était dans une situation qui m'a dit qu'il était dans une situation qui m'a dit qu'il était dans une situation. Ils ont accepté une mission. Il y a un homme qui m'a dit qu'il était dans une situation. Parce que, il y a un homme qui c'est pas que Maïk Boujla Jiska, tu n'as pas de solution, ni Cheikh Saadi, ni Menad, ni Taïkouk, rien dit Maïk Droulhaj. La cage, c'est une équipe très faible. Quand il y a des joueurs, l'intercartier, Allah, mais il y a beau. Au lieu de demander des excuses, il méprise les gens. Dès l'opération de recrutement, les équipes, les joueurs, de la 3e division. Apparemment, après Amani, j'ai dit, j'ai dit, Slimani, Slimani, j'ai dit, j'ai dit, j'ai dit, نقول له قاعد ترونكيل ما يجيش شفت القبائل، حنا نحبوا المدربين تاع التيران. هو يفهم هذا جو في با اتر ميشون جوردي، جو في با اتر ميشون. نروح له برك بالعقل يقعد في بلاصتو، احنا نحترموا صحاب مديه، فهمتني؟ باسكو كي نوليو المانتي هذا يا صاحبي جيسكا والله ما كانت هكذا، احنا ما نبيعوا ما نشريو لي ماتش، احنا كنا نسلكوا بوتيتر، وي، باسكو نافي دو لافون سور لي زوتر زيكيب. Il l'a clochardisé aujourd'hui, la GISCA est devenue une équipe quelconque. Le drame, c'est que Anan Fremch, à sa place, il s'est réconcilié à Karbej. Il n'a pas cessé de dénoncer le début de saison. Il s'est réconcilié à Rouraoua, mais qu'est-ce que je m'en cache? Ah, il nous a demandé le match d'Al-Ahli, c'est un dictateur. Nahar kunt nmchi bla BMW, huwa kan iqta' li tiki fi cinéma, machi wahda. Il s'est réconcilié avec lui. Il s'est réconcilié avec Hammar. Mais il se réconcilie pas avec Saïb, avec Menad, avec Aïboud. C'est des ennemis. Donc aujourd'hui, la situation. On zid nqa n'ati une information l'Ansar Chabit al-Qaba'il msakin. C'est du jamais vu, ils ont fêté le maintien. انا غالي الحاله شفتهم هما يديفينيو ضربت راسي للحيط سي دراماتيك هاوليك الشامبيون تاع سي قرباج لا جيسكا الفا الفا على بالك درك مديه ثاني جيسكا لا مديه على بالك لا مديه الشامبيون تاع قرباج هاوليك الشامبيون تاع قرباج مديه درك على بالك حكمت جيسكا افي سي غراس انو اللي ما تحتوش هذه تبقى في التاريخ هذه وصلت عار قلت لك السيد ولي اولي دانيير سيتي با ميو اوسي ها سيتي با ميو بيان ايه مي سيتادير سيتي با ميو مي اليوم سي هذا العام سي لو بير سادير سي بير حمو تفضل اسمعني واش حبيت راح كما باللغه الكريمه تي زونترينور كيحبوا يروحوا البارح لا سي بور لور مونتري لا بوت سورتي البارح ايتي دونج سيتياسيون كيما يقول لك لا يحسد عليها بالعربيه ياك يحلل اليوم مسكن هذو ايزو اكسبتي اون ميسيون على بالك واحد في عقله ما يحكمهاش باسكو على بالك باللي سي با كو ما يحبوش لا جيسكا تي ما با سوليسيون ني الشيخ سعدي ني مناد ني طيكوك ني ريال ما يقدروا لهاش ما كاش سي اون ايكيب تري فابل قلت لك كاين دي جوار لانتر كارتي والله ما يلعبوا او ليو دو دوموندي دي اكسكوز ياك يل ميبريز لي جون بدا لوبيراسيون دو ريكروتمون بليز ايكيب بليز جوار تاع 3e ديفيزيون حبا بارامو ابري عماني جي تجيب الناس اللي ماني سليماني ثاني نوجه له نداء نقول له قاعد ترونكيل ما يجيش شفت القبائل حنا نحبوا المدربين تاع التيران هو يفهم هذا جو في با اتر ميشون جوردي جو في با اتر ميشون نروح له برك بالعقل يقعد في بلاصتو احنا نحترموا صحاب مديه فهمتني باسكو كي نوليو المانتي هذا يا صاحبي جيسكا والله ما كانت هكذا راح ندومونديو الشعب اللي يرضاو بموسوني ورحموني
هما يديروا سونداج، لا قالوا ايه نخليهم ولا قال نحاولوا. مالا البريزيدونسي الوغ. شوف وين لحقت، لحقت دور. لا جيسكا بيرسون نو ديسيد ابار لوي. لا هذه ما كاش منها. اليوم في الجرنال شوف نهار جا. شوف على بالك شحال الوغ سي كراف. قولوا لي شحال من زونترينور جابوا عشرين في الان. دو 80 راجل الان. انا نعطي لكم لفري شيف. عطيته له خطره لحمو نهار كنت في دونجي نوتر شاب. شحال؟ لو فيتور انترينور 63 زونترينور. Depuis 1980. Il est fier d'avoir sauvé la jusqu'à Houa. Donc il n'a pas sauvé techniquement. Il a sauvé par d'autres moyens. Et c'est malheureux. لك قاسم مهدي. أنا. مو ستفكرت حاجة. قريبة على بالك ما تصرش من في الموزمبيق ما تصرش. كان مدرب تاع شبيبة القبائل. حييه موسى يعني جو الفيليسيت بور ليكسيلون باركور كيلا. مع المولودية. إلا في لا ميم شوز العام اللي فات الشيخ. مع شبيبة القبائل جا إلا في اون سيري دو سي ماتش واقيلا سون ديفات عبالك واش دار له ماشي ماشي إيه كروايا ما تدخلش في العقل إلا في اون نوت افيشي في الفيستيير ابري لونترينمون لي جوار ياكلوا لونترينور ما ياكلش من بعد يروح للتلفزيون يقول لك اون غاني المولودية باسكو مي جوار افونتيير ايزون شونجي دوتيل ايزون مونجي إيير ايزون مونجي اوجوردي أونكور ايزون مونجي سي دراماتيك سي دراماتيك لا غالب لا غالب سي دراماتيك سي دراماتيك نولو برك المولوديه كمال موسى كان يتقال باللي يعني عندهم